ایویں آندا پئے جیویں میں تیکوں شادی تے گھن ونڄݨا ہووے، گھنٹہ تھی ڳئے میکوں اتھاں۔ گرمی دی شدت اتنی ہے، یقین کرو، ہک تاں ایݙوں لائٹ وی کائنی، ݙیکھو پکھے کھڑن تھئے، اتنی لوڈ شیڈنگ۔ اے رہا نہیں جاتا، تڑپ ہی ایسی ہے نا۔ گرمی وی اڄ ٻاہروں اتنی ٻہوں زیادہ ٹمپریچر ہے، بالکل زیادہ گرمی ہے، چیک کرو سامݨے۔ تے ول ایویں سمجھو خرچہ تھیندا پئے ساݙا، ڄلدے ہیں شہر، اڄ ڄلدے خرچے کر آنے ہیں۔ اے ہݨ گرمی اپݨے کولوں کیونکہ برداشت سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو؟ برداشت اپݨے کولوں تھیندی نہیں، بالکل ہی برداشت اڄ نہیں تھیندی پئی۔ ڄلدے ہیں سدھے شہر۔ آیا کھڑا وقاص کولے، تو وقاص پچھیسوں، وقاص کوں کریندا پیاں کال، تے اتھوں چا کے فٹافٹ ڄلسوں۔ اڄ کپا وچ ایویں نا پٹرول وی بھرویسوں شہر دے وچ۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرینے سٹارٹ۔ چمک کے ایویں آندا پئے جیویں میں تیکوں شادی تے گھن ونڄݨا ہووے، گھنٹہ تھی ڳئے میکوں اتھاں میں کھڑا۔ ایݙی دیر اڄ تئیں زندگی وچ میکوں کہیں نہیں کروائی جیݙی تیں کروا ݙتی ہے۔ ہݨ سوٹ بوٹ لا کے آندا پئے جیویں میں تیکوں تے دفتر دے وچ، آفس دے وچ گھدی وینا ہے۔ اے تاں ڄلسیں پتہ لڳسی اڳاں اڄ تیرے نال تھیندی کیا ہے۔ تھی ڳئے سفر توں اساں ویندے پئے ہݨ سدھے ہی میں سمجھو سٹی، اڄ کرݨ والے ہیں اساں بہت زیادہ خرچہ۔ تاں حالے تک وی ساݙے چینل منہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مار کے سبسکرائب۔ تے اڄ گرمی the temperature ساݙے کول ٻہوں ہائی لیول تے کھڑے تھیا۔ تے اڄ اساں ویندے، تہاکوں پتہ ول خرچہ میں تہاکوں پچھاں ݙسے، خرچہ اڄ اساں کریندے پئے ہیں شہر ویندے۔ دوستو، تہاکوں رستے وچ میں ݙسایا کہ اڄ اساں خرچہ کس طرح کرݨ والے ہیں۔ خرچہ اڄ کرݨ والے ہیں اے ہے کہ جیویں گرمی ہے، کوئی زیادہ لائٹ وی کائنی ہوندی۔ اڄ اساں گھندے پئے ہیں کولر پکھا، کولر پکھا گھندے پئے ہیں تے گرمی دا توڑ اساں جیڑھا گرمی ہے ایکوں ختم کرݨ واسطے اڄ ایویں سمجھو بڑا خرچہ کریسوں۔ تے ایویں سمجھو شہر وچ پہنچ آئے ہیں بس، تے خرچے کر ݙیوݨے۔ تے گرمی ٹمپریچر، یقین کرو گرمی برداشت نہیں تھیندی بالکل ہی، گرمی بہت زیادہ ہے۔ اور زیادہ اڄ ول میں کہ گھاٹا نفع کر ݙے پئی بندہ ڄلدے شہر۔ Welcome to my city. This is city, city of Gilewal. جی تو جناب، پہنچ آئے اساں اپݨے رلدے پھردے والی پہنچ آئے اپݨے شہر گیلیوال۔ اے ہے ساݙا شہر گیلیوال، غریباں دا شہر، زمینداراں دا شہر، اور تہاکوں پتہ وݙے وݙے برانڈ شہر ہوندے، لیکن ساݙے غریباں دا شہر گیلیوال ہی ہے۔ ول اساں گیلیوال شہر کوں نکلے آئے اندروں تھی کے، ول اساں ویندے پئے سدھا ٹاپو ٹاپ نورے لال پٹرول پمپ تے، اتھوں چیسوں پٹرول۔ تہاݙا بھرا تہاکوں پتہ ہے اچھا پٹرول رکھدے اپݨی دکان دے اتے۔ تے سدھا ٹاپ ٹاپ پٹرول چا تے آسوں، ول کوئی کولر پکھے دا پتہ کرینے۔ پر شہر دے وچ لنگھے ساکوں کنجا کولر پکھے نظر نہیں آئے، لڳدا ایویں شارٹ ہن، اساں دیر کر ݙتی ہے، گرمیاں زور دیاں ہن، عوام سارے کولر پکھے چا گھدن۔ باقی چلو کوئی ڳالھ نہیں، ول واپسی ول کے انشاءاللہ ول کولر پکھے ݙیکھسوں، پہلے پٹرول بھروائیوں۔ تاں کافی دیر بعد اپݨے کول آئے وقاص بھرا، ایکوں کھویندے پئے ہیں آپاں اتھوں کنوں سموسے، اتھوں سموسے تہاکوں پتہ بڑے ٹاپ کلاس سموسے ہوندن۔ ول اساں چلے وینے ہیں اندر، اندر ہوندے رش دے حالی سموسیاں کوں وی دیر، انہاں آکھے سئیں حالی تساں ویٹ کرو، کجھ دیر ویٹ کریسو تے ول وی کجھ کم بݨسی۔ ایں واسطے ول اساں ٻہہ وینے ہیں موبائلاں دے کھیݙدے ٻہہ وینے ہیں۔ ول ٻیٹھے ہیں انتظار کریندے، وقاص کوں بکھ ایں لڳی ٻیٹھی ہے، بس ݙیکھو موبائل دے اتے لڳا پئے او وی۔ چلو کوئی ڳالھ نہیں، تھوڑی دیر بعد ول ساݙے کول آ ویسن۔ تے اے آ ڳئن ساݙے کول فائنلی، سموسے آ چکن، کہیں دوست بھرا کھاوݨے ہوون جی بسم اللہ۔ ول وقاص تاں تہاکوں پتہ چھڑیندا نہیں پیا، تے ول اے سامݨے چیک کرو رائتہ، سلاد، ماشاءاللہ کیا ہی بات ہے، خوبصورت۔ ایندے بعد سموسے کھادے ول اساں تھیندے پئے اتھوں روانہ، تے رش چیک کرو اتھاں کتنا رش لڳا پئے۔ تے سموسے وی حالی فی الحال اتھاں تازہ تازہ سموسے۔ الحمدللہ دوستو، سموسے اساں کھا گھدن وقاص بھرا کوں، کیونکہ تہاکوں پتہ ہے جیڑھا بندہ نواں گھن آواں اوندے واسطے ہک دفعہ سیوا کرݨی ہے، تاکہ او پچھاں جو ونڄے ول ایں نہ آکھے گھر ونڄ تے لانبا نہ ݙیوے کہ میاں ادھر لڳی ہمی کشے کھوائی نہ آسی۔ پر ایندی سیوا پہلے کیتی ہم، فرسٹ آف آل میں کہ کم بعد وچ کریسوں، پہلے مہمان دی سیوا کر گھنوں۔ سموسے کھا کے تے ول اساں روانہ تھی وینے ہیں پمپ نورے لال دے اتے، اتھوں چیسوں پٹرول۔ ول آ وینے اساں نورے لال پمپ دے، اتھاں کن اساں پٹرول بھروا گھنسوں اپݨا۔ کپا اتھاں ݙیکھو سامݨے فل تھیندا پئے۔ تے اساں اپݨی عوام کوں پٹرول ݙینے، اچھا اور معیاری پٹرول ݙینے۔ ایندے بعد ول اساں آ وینے گیلیوال شہر دے وچ۔ تہاݙے نال وعدہ جیڑھا کیتا ہے کہ کولر پکھے دا اڄ خرچہ کریندا پئے، تے اتھوں آپاں گھن گھنے ہک عدد کولر پکھا۔ سامݨے دوست دستی تیار وی کریندا ٻیٹھے، سامݨے کولر پکھے وی پئن۔ ایندے نال میں ڳالھ شال کریندا کھڑاں۔ ایندے بعد آپاں کولر پکھا گھن گھدے سے، ڳالھ شال ڈن۔ اے کولر پکھا لݙا چھوڑے سن رکشے تے۔ آپاں ول دکان دا باقی سامان چاتے سے، باقی سامان لوڈ کر تے موٹر سائیکل جتنا آندا ہئی سارا چا کے تے آپاں روانہ تھی وینے واپس اپݨے گھر دو۔ Welcome back دوستو، آ چکے ہیں واپس اپݨی دکان دے اتے۔ کولر پکھے دا خرچہ تھی ڳئے ٻہوں سارا، تے اوکوں میں لݙا ݙتے رکشے دے اتے، تے میں ہݨ آ چکے ہیں دکان دے اتے۔ ول گھر ڄلدے ہیں، تھوڑی دیر تک ول تہاکوں ݙکھیساں کولر پکھا۔ میں وی گھر پہنچ آئے تے اپݨا کولر پکھا وی آ ڳئے، گھر ڄلدے تہاکوں کولر پکھا ݙکھیسوں، ول اوندی ہوا تے ٻہسوں۔ Welcome back دوستو، کافی دیر آرام سکون کرݨ دے بعد کولر پکھا وی آ ڳئے، اوکوں سیٹ کیتا سے، اوندی ہوا تے سم ڳیا، میکوں نندر آ ڳئی۔ فائنلی اے جناب اپݨا آ ڳئے سامݨے کولر پکھا جیڑھا اڄ آپاں گھن آئے ہیں تے چلدا پئے۔ یقین کرو ایݙی ٹھنڈی ہوا ہئی، میں تاں ایویں بس ستا ہی رہ ڳیاں۔ میں کیہا ول دوستاں کوں ایندا ریویو وی تھوڑا جیہاں ݙے گھناں۔ تے اے سامݨے اوندا پاݨی والا سسٹم چیک کرو، پاݨی وی زپا زپ چلدا پئے تے ہوا ایویں سمجھو اے سی کنوں وی ایندی زیادہ ٹھنڈی ہئی۔ تے اے آپاں کولر پکھا گھنے تے آپاں اڄ کر ݙتے ایندے اتے 25000 روپیہ پورا خرچ کر ݙتے سے۔ تے ایکوں حالی آپاں پلیٹ تے چلائی کھڑے، پلیٹ تے ایویں یقین کرو چساں لئی کھڑے۔ تے بس تساں وی اگر تہاݙے کول نہ ہووے تاں تساں وی اے گھن آؤ۔ تے یقین کرو زندگی اچ سکون چاہندے وے تاں سکون زندگی لازمی ہووݨا چاہیدا۔ سکون ہوسی تاں کوئی کم تھیسی، لیکن سکون دے بغیر بندہ ادھورا ہے۔ اساں کماندے کتھ واسطے ہیں؟ بندہ کماندا ہیں واسطے کہ اپݨے اتے لاوے۔ جان ہے تاں ول جہان ہے۔ اے سئیں بھرا تہاݙا اڄ ایویں سمجھو خرچے کر آئے تے ہݨ چساں چائی کھڑاں۔ امید ہے دوستو اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی تاں چینل منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو۔